ناظرین، ہݨ ساݙے نال موجود ہن محسن خان صاحب، آپ دا تعلق ٹھل حمزہ توں ہے۔ اساں انہاں نال ڳالھ کریسوں سوشل میڈیا دے حوالے نال۔ مگادی محسن آباد دی جیڑھی سوشل میڈیا ایکٹیویٹی ہے، اے ݙیکھدے وی ہن، باقاعدہ اپلوڈ وی کریندے ہن، انہاں نال ڳالھ کروں۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ الحمدللہ۔ ٹھیک ہے وے، طبیعت ٹھیک ہے؟ الحمدللہ۔ ایں الیکشن دے سینیریو دے وچ تہاݙا کیا تبصرہ ہے، کیا تبصرہ کرݨ چاہسو سئیں؟ الحمدللہ سئیں، اگر ݙٹھا ونڄے تاریخی لحاظ نال، ترقیاتی کمیں دے حوالے نال، ہر لحاظ نال مخادم محسن آباد گروپ الحمدللہ پچھلے 8، 10 مہینے کنوں جیڑھے حساب the activity کریندے پن، جی۔ الحمدللہ ٻہوں اچھی ویندی پئی۔ او ہر لحاظ نال اونکوں اگر آپاں پچھلی بیک گراؤنڈ ݙیکھ گھنوں، مسعود علم سئیں دا دور ݙیکھ گھنوں، مبین علم سئیں دا دور ݙیکھ گھنوں، انہاں دے وچ انہاں نے تاریخی کم کیتے ہن۔ جی۔ تاریخی کمیں توں مراد اے ہے جو بھی ݙیکھ گھنو کہ پنجاب دی کہیں تحصیل دے وچ، کہیں تحصیل چا گھنو، جی۔ اوندے وچ اتنا ترے چار college, degree college, boys college, علیحدہ علیحدہ ٹیوٹا کالج، اسلامیہ یونیورسٹی دا کیمپس۔ بالکل۔ الحمدللہ، اے تحفہ صرف ساݙی تحصیل کوں حاصل ہے۔ او مخدوم احمد علم انور سئیں دی قیادت دے وچ ساکوں اے تحفہ ملے، مبین علم سئیں دی، مسعود علم سئیں دی۔ جی، بالکل۔ باقی اگر ݙٹھا ونڄے سوشل میڈیا دے لحاظ نال، الحمدللہ اساں ہر دن رات اپݨے لیڈرشپ دی ہر، مطلب، ایکٹیویٹی شیئر کریندے سے، انہاں دے ہر ہی لحاظ نال دفاع کریندے سے اپݨی قیادت دا، اور انہاں دی ہر ایکٹیویٹی جیڑھی الحمدللہ اساں کریندے وی رہے ویسوں اڳے تے۔ باقی سارا کجھ آپ دے سامݨے ہے۔ ترقیاتی کم دے حوالے نال ݙٹھا ونڄے تاں مخدوم مسعود علم سئیں نے ٻہوں تاریخی کم کرائے۔ انہیں دا 13 کول 18 تک جیڑھا دور گزرے نا سئیں، اوندے وچ ݙٹھا ونڄے تاں گرلز ڈگری کالج تھی ڳیا، بوائز ڈگری کالج تھی ڳیا، اوں توں بعد ترنڈہ کنوں ظاہر پیر تک کارپیٹ روڈ تھی ڳیا، جانپور کول دیرہ فریدی تک روڈ تھی ڳیا، ترنڈہ محمد پناہ توں ترنڈہ اللہ آباد تک روڈ تھی ڳیا، اللہ آباد توں لیاقت پور تک ڈبل روڈ تھی ڳیا۔ اوں توں بعد سئیں ݙٹھا ونڄے تاریخی کم، ٻئے وی علاقے دے وچ کافی سارے ترقیاتی کم ہن جیڑھے جو الحمدللہ ہر ہی دے وچ شمار تھیندے۔ ٹھیک۔ تہاݙا آپ دے علاقے دے لوگوں کوں کیا پیغام ہے اور نشان وی ݙساؤ اڄ اسیں۔ اساݙا اپݨے علاقے دے لوگوں کوں سمیت پوری تحصیل کوں اے پیغام ہے کہ اپݨا انتخابی نشان شیر ہے۔ انشاءاللہ تعالیٰ، بفضلہ تعالیٰ، 8 فروری کوں شیر تے مہر مار تے، وݙا ووٹ وی، چھوٹا ووٹ وی، شیر تے مہر مار تے اپݨی تعمیر و ترقی، اپݨے علاقے دی خوشحالی واسطے شیر کوں کامیاب کرو، مخادم محسن آباد گروپ کوں کامیاب کرو تے اپݨے تحصیل دے وچ خوشحالی گھنو۔ کیونکہ جیڑھے ٻاہروں امیدوار آئے ودن نا، اے پہلے وی آئے ہن 1997 دے وچ، شاید میں ہوں ٹائم کائنا ڄایا ہوساں۔ اپݨے بزرگ ݙسیندن کہ آئے ہن، اے جہاز دے اتوں آئے ہن، پرچیاں سٹ ڳئے ہن اتھاں، عوام کوں بے وقوف بݨا ڳئے ہن۔ تے لیکن او ہݨ ہوں ٹائم بڑے ہن، اتھاں کر اپݨا او ہک منشی چھوڑ ڳئے ہن۔ منشی کنوں علاوہ ٻئی کجھ شے کائنا اتھاں کر۔ تحصیل کوں اے تحفہ ݙے ڳئے ہن جو بھی انہاں نے اتھاں کر تحصیل لیاقت پور کوں کھنڈرات بݨا تے جو کر ڳئے ہن۔ ول الحمدللہ احمد علم انور سئیں بڑے ہن، انہیں دی قیادت دے وچ تحصیل دا سارا نقشہ چینج تھیا۔ کجھ ترقیاتی کم ایویں دن بدن تھیندے۔ ول مبین سئیں دی قیادت وچ الحمدللہ او ول ݙیکھ گھنو، انہیں دا دور ݙیکھ گھنو، ساری تحصیل دے۔ ہݨ الحمدللہ ساری تحصیل وی ہک تحصیل ہے۔ جی، بالکل۔ پہلے تاں اے آئے ہن جیڑھے حساب نال کھنڈرات بݨا تے 97 دے سٹ ڳئے ہن، ول قطب سئیں آیا، کاظمی سئیں آیا، انہیں دے دور کوں ݙیکھ گھنو، کوئی انہیں دا ݙوجھی پارٹی دا اتھاں کر کوئی کائنی۔ الحمدللہ اتھاں کر جیڑھا وی ترقیاتی منصوبے تھئے پن یا کوئی وی ترقیاتی کم تھئے پن، کالج، یونیورسٹی کیمپس ہے، روڈ ہن، کوئی وی ایہو جیہا میگا پروجیکٹ لڳا پئے، تاں اوندے اتے الحمدللہ اوندا سہرا محسن آباد کوں ویندے، مخدوم احمد علم انور سئیں کوں ویندے۔ ایویں اگر ݙٹھا ونڄے تاں میݙا علاقہ یونین کونسل دشتی ٹھل حمزہ دا علاقہ ہے۔ اوندے وچ ساݙی ہک پنج گنج نہر دی پل ہئی، ٻہوں ساختہ پل ہئی۔ اوندے نال اے ہے کہ ساݙے علاقے دا ڈھگ سارا ایہو ہئی جیڑھے جو مسائل ہن، بالکل او نہ تھیندا ہئی اوندے نال ایہو۔ مخدوم مسعود علم سئیں نے اپݨے دور اقتدار دے وچ نا کروڑاں روپے the fund منظور کرا تے اونکوں ڈبل، مطلب، برج منظور کروائے اور بݨائے نے، تاریخی منصوبہ ݙتے نے۔ اوں توں بعد مخدوم مسعود علم سئیں نے اپݨے دور دے وچ نا، جی، موری گچل تھی ڳئی، ہک 50 والی موری تھی ڳئی، اوں توں، جی، بعد سدھو والے والی موری تھی ڳئی، 120 موری تھی ڳئی۔ اے نہر پنج نہر دے اتے جتنا وی برجاں ہن، ساریاں اپݨے فنڈ دے وچوں محنت دے نال نا اے تیار کروائے نے، جیڑھا جو اے علاقے دا ٻہوں وݙا فائدہ تھئے۔ لوگ انشاءاللہ اچھے حروفیں نال اے لکھے ویندن سئیں، اے الفاظ ہن جیڑھے جو محسن آباد گروپ دا اے ہک ایہو ہے۔ ٹھیک، مہربانی سئیں۔ جی۔